انتظار کریں دی رہی چڑھ پیا پنج ربیع الاول دی زہر کمرے چبائر آئے کے دیتا ہے سعادت کا دا کالا لباس کھلے ایوال سارج کا آنکھ بے کیا دیات کا بچمنی کیتی ہے اجوا دی الہدی آج اکبر دی برات سارے گھر اوڑا حاک بندہ ترے نویں کپڑے ہوئے لا ترے والے چکنگیوں ہوئے لا دیئے مانگ دعا زمین پھٹ والے میں مر والے آدھے بات سمنی علی انگلہ نہ کر پہلے تھوڑی بات سمنی بسم اللہ بھائی آمنا برا ہوتا ہی نویں کپڑے پاویں گھر سجاویں عدی زرائر میں گھر سجائے رات میں مسلطے گزاری میرا بھائی ہے جباب الحوائی دا جنازہ برامت کراؤنا مسائب دے تراؤں میں پچھا باہن لگا اے ازادار اللہ مجلس ہے ذکر مظلوم میں کوئی روکڑا لکھوئے نہیں رش دیریوں دا لوگ رات دے میں نا میں لوکر سی ازاد میں ہر ازادار دلو کران دے دے ہاتھ ازاد ہو انسی نے یہ سر دلائے آوے بھائی نہیں دباس آدھی ہے کوئی بات سمنی نہیں کیتی میں مسلط پیچیاں میں تحجد ادا کیتی ہے آدھی ہے میری مسلط اکھ لگ گئی ہے میں در اکھ لکھاوے کیا خون دا دریا بھائیاں میرا دیئے ویچ اکبر دیلا شدر دیئے نظر آئیے عباس دے بازو بے کیا دے آتھ تیرا خواب بابا زی سلطان اللہ بابے کو صحت دے وے اللہ پتر کو صحت دے وے بابا ناصر شاہد سید ہو اولاد رسول ہو خیرات مل گئی دعا مل گئی ہر رکھے چانسو نتیجہ دے کے عزت علی بھائی دے حوالے میں ممبر کرن لگا میں بانی زاکر بان کے آیا ہی نہیں جیڑا بندہ جھولی پھلا کے بیٹھا رہوں دے آدھے میں کو نویں کپڑے دے آج میرے دربار اج کو نویں قیدی پیانے ہول بچیو یہ قیدی عجیب جلے تو پیشی میں لونی پیرو والا لیا نویں کپڑے پائے نو کرسی تے آ بیٹھا ہے جڑی امام دی دعا نل ملی آئی ترائے سال کرسی تے باندھا رہا ہے فضائل کریندہ تھک دان آئی آئی برگ وعدے اللہ دے کرسی تے بیٹھا ہے نال علی وزیرن بیٹھا دے دعا منگو برات خیر نال آوے آدھے وعدہی آج دے میرا حال لہدہ وے جائے بندے ابتدا توجہ نال سنیے آدھے وعدہی آج دے پر میرا دل لہدہ میں کھرلا ماں میں وین کر کے روما نال علی وزیرہ دل مطمئنوں کے پائے بارات دور دیئے سجن انتظار کریں دے رہن دل آدھے کوچھ دے نگارے وج گئے قیدی نیڑے آگئے پیشی لائے لائے تھے گھر ٹور جاویں او پیر والا لے او بیٹھت ہے آدھے میں نوکارا ویلا قریب ہے میری حاضری قبول کرو اٹھ کے ٹورن لگئے یا نال علی وزیر دامل پکڑے آیا دے جلن دی انتظار آیا قیدی آگئے قیدی نائل سید سجاد زیور پائے آیا نال پانچ سال دا باکر قید آئی میرا مینڈر دا کھلوتا پیرو والا لیو میں نتیجہ کی میں دیسا تو سن سے کی میں سجاد تے باکر دی گن پیچھے چھتے سر والی سین پیچھے آلی سین پیچھے علی دی بے اولادی پیچھے لاہور علی سین وط قاسم دی ماں وط علی اکبر دی ماں وط علی اصغر دی ماں ہن تا سارے اوکھے لیکن دو ڈھیر اوکھے آئے
دل ایک ماں اوکھی دعا پیو کھا جنو سمجھ آگئی ہے ماں نال مسومہ کہے دے پیو نال باکر کہے دے بھائیاں میرا اللہ بچیاں دی عمر دراز کرے دعا منگو شالا کوئی وسدہ نہ اجڑے اجڑ والے پہچانا نال نو کرنا ہوئے چاچا جی میں جب پہلا قدم باکر العلوم دا دربار چایا ہے آدھے بابا میں بھول دا یا سامنے زرائرے آدھے اچھا نہ بولو وزیرے اسا اسیرہ او ازادے اسا قیدیاں ہیں جنہیں ہاتھ اللہ ماتم وستے بڑھائے ہوئے بھائی جان باکر چپ کر گیا ہے یا معصومہ دے ہاتھ زنجیرہ چائل آدھی سجاد یہ سامنے زرائرے میں تھاک پئیا میں لوگ ہوڑے آنال خدا ہے قبول کرے اللہ ماتم قبول کرے آخری ایک منٹ بھائی جان اجازت لائے کہ نتیجہ دے من لگا حسین دیدھی بولیے امام دوادہ مکمل ہویا ہے موزل آجان شروع کی دیئے اللہ اکبر بابا ناظر شاہ جی سید سجاد بولے میرا اللہ بزرگ برتارے رسول اللہ آلیہ دوائن آیا ہے آدھیا نانا آزان بچ گئی زینب رول گئی جنہ تک میری آواز جا رہی ہے آزان بچ گئی دھی بازار چرول گئی بابا جی دعا فرمیسو آخری منٹ بھائی تمہیں کے نتیجہ دیون وستے دی لہگی آئے رج کے روئے آئے جنازہ چھوڑ کے نونے آئے جتنے امام زمانہ نو پرچا مڑائے بیٹھے ہو آزان ختم ہوئی ہے زرائر تو کرسی چھٹ گئی لالالا وزیر آدھے کہنوے لے آدھے قیدی نو ملنوے لے آدھے آپ نوے قیدی نوے تیرا نوہ لباس سودہ میلہ لباس آدھے قیدی نو قریب سجن دا اختیار تیرے کھولو ہے پٹھے ہاتھا تماشا مارے آدھے بکواس بند کرو دعا منگو میرے کان بھولنے ہوئے شالا میرا چوتھا امام سجاد نہ ہوئے اللہ وین قبول کرے یار اللہ تنیا آوازت رہن فرماوے ماتمیوں لگایا ہے آنکھ قدمت جھڑیا ہے دربار حیران ہے وزیروں کے قیدی نے قدمت آدھے قیدی تیرا عربی لے جا تیرے چہرے تے دھوڑ تیری آنکھیں چھو خونے کہ غیور خاندان دا لگ لے لیکن تیرا لے جا سنیا ہے میں نو کوئی وقت یاد آیا قیدی تعارف کر آزاد کونے سیاد آزاد تے سوال آیا ہے غیرت سمندر تا پل ترٹ گیا ہے آدھے ذات بعد چھ پچھے پہلے دسا چوی چادرہ لائے آیا ہے چادرہ دلام آیا ہے آدھے تو کوئی سجا دے سیادہ دہی دیا دے نوے کھلائے نوے کھلے